السلام عليكم ورحمة الله وبركاته. معكم مصعب من قناة سكرافت. طبعا هيكون ثاني حلقة تنزل في السلسلة، في سلسلة بناء المدينة في ماينكرافت. طبعا صار معي شيء مرة، يعني ما ادري كيف صار، اللي هو صار علقت معي ال easy cam مرتين، اللي هو انا سويت ذا التصميم الجميل هذا، علقت معي مرتين ال easy cam. انا اوقف المقطع الا صارت الشاشة سوداء، ما يطلع فيديو. فصراحة ما ادري ايش الحل هذا، فصلحتها الحمد لله، وان شاء الله تضبط ان شاء الله. فاعذروني اذا ما شفتوا التصميم هذا، الصراحة مرة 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 كنت ابغاكم تشوفونه. ها انتم شايفينه، هذا هو التصميم اللي كنت ابغى اوريكم اياه. طبعا خلينا نسوي الزار هذا، نسوي كذا كذا كذا، لا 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 لا، ايوه كذا. لا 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 لا، ايوه كذا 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 راح يكون طبعا تصميم الجدار. فاعذروني اعذروني مرة يا جماعة، والله العظيم مرة متأسف انا منكم، فوالله ما هي مني انا، ما لا تعرفونها فعل عمد ولا شيء، والله لا ما هي مني، من القطعة اللي انا اصور فيها علقت معي وصارت الشاشة سوداء ما يصور، ما ادري والله وش الحل هذا. فيلا خليني بوريكم الشيء هذا الجميل، البيت التصميم ذا، لا لا تصميم ذا البيت راح يكون جميل. طبعا ذا التصميم والله من مخي، حتى تدوروا في اليوتيوب وشوفوا اذا لقيتوا زي هذا الوموني، قولوا ليش مسوي نفس التصميم ذا. والله العظيم ما سرقت التصميم ابدا، انا اصلا ما هي بعادتي كذا، مخترعه من مخي، حتى التصميم ابو كلب شوي بس حلو صراحة مرة عجبني. ف اعذروني لو اتاسف من اليوم لبكرة عن القطعة اللي علقت معي، هاي ثاني مرة تعلق معي. فحبيت اني اهنيكم برمضان وكل عام وانتم بخير ورمضان كريم. وحنا نتكلم وحنا صايمين الحين الساعة 6، ايوه 6، الساعة 6 ونتكلم وحنا صايمين. ف بس اخ والله مرة عطشان واتكلم ومدري ايش، بس عادي ما زلنا نعرف نتكلم وما وصل لحد العطش، العطش ذاك. فيلا خلينا نسوي ذا البيت، مين ذا؟ بسوي بيت شوي بقى خفيف مرة. فخلي هذه ورا الكواليس، خلي هذه ورا الكواليس بسويها. دقيقة القطعة هذه خليها ورا الكواليس لأنه ما في وقت، ما في وقت، خليها ورا الكواليس. أنا بسوي البيت هذا من الستون. طبعا كذا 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 كذا. وي بوش، مالي خلق انام، مرة مستعجل. دقيقة هذا انفينيتي. لا لا لا، وش ذا؟ وش اللي شربته؟ انا حسبت انه شربت حق التخزين، اصلا ما في حق تخزين، بس كذا اول ما شربته جاني حق تخزين خرجت. فشكرا لكم دعمكم لي. دقيقة دقيقة، وين البوشن ذاك؟ وينه؟ والله نسيت اسمه. هذا نيجت او نايت، ايوه هذا هو، هذا هو، هذا البوشن اللي اقول لكم عنه. اذا ما لكم خلق تنامون وتصورون وما ادري ايش، اشرب هذا البوشن، مرة يفيدكم كأنكم في الصباح. طبعا بسوي بيت مخيس، اي بيت عادي، بيت عادي، فاهمين معي؟ لا احد يقول بيتك مخيس، لا لا، هذه ما عندي مشاكل. بس هذا البيت بس كذا، عشان بس نملي المكان وكذا. هنا طبعا راح يكون البابين. هنا راح تكون دريشة، وهنا وهنا، لا هنا بعد، ايوه كذا درايش. وطبعا نسكره من فوق، من فوق كذا وكذا، وهكذا كان قد نكون خلصنا البيت اللي هو السادس او الخامس، لا السادس على ما اعتقد. فخلني بجيب هذه البلوك هذا الجميل هذا. طبعا ورا الكواليس سويت ورا الكواليس هذه حاجات الجميلة هذه، ضبطت اللمبات وسويت كل شيء، وسويت نفس الرصيف وكذا. ان شاء الله بيطلع تصميم يعجبكم ان شاء الله. ان شاء الله افعل كل ما يرضيكم. وين هذا؟ ايوه هذا هي. اعذروني على البيوت المخيسة اللي جالس اسويها، بس انا اسويها عشان املي بس المدينة، وبعدين ان شاء الله بضبط المكان. يطلع كذا كذا كذا، قد نكون خلصنا التصميم اللي هو الابو كلبي. okay، راح اكسر هذا كله. ايوه، وين ودي؟ وين يدي؟ اوف، وش ذا؟ وين نروح ترى؟ هي هي هي، دقيقة دقيقة، لا لا لا، دقيقة، خلني بلبس درع اشوف وين رحت انا، لا يكون معلق بس معي. اوف اوف، هو وش ذا؟ اوه، اول مرة صراحة اشوفه. اوه، يمكن من ال potion اللي شربته، والله ما ادري ايش ال potion اللي شربته، بس المهم ان هذا يخفي. بحط اسمه، اوه اسمه كفو والله. potion يخفي، اول مرة اشوف كذا potion يخفي. wow wow، شيء جميل، شيء جميل. طبعا هذا هو تصميم بيت ابو كلب. بنحط هنا انوار كذا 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 انوار كذا. راح يكون خلصنا البيت اللي هو الخامس. ومو بهذه الحلقة بس، ما في وقت، في وقت، في وقت معنا. خلنا نسوي ذا الشيء الجميل هذا. جيت على آخر شيء أقول ورا الكواليس، لا والله خلنا نسويه. Okay كذا نكون خلصنا اللي هي البيوت ما خلصنا البيوت، خلصت البيت اللي هو 1 2 3 4 5، خلصنا البيت السادس والخامس، كملت على السادس. وش ذا البيت يبوي مخيس وكلب؟ أنا بسوي له حركة ولا شيء. خلصت البيت اللي هو السادس، الأبو كلبي. ف.